రాఘంగ రాకాంతన ఏం చేస్తారు ఏమి తప్పి అని ఎక్కించాలి కేరిలాయాన్ రాకాంతన్ లుగోరి తప్పి అని పాజి హాజిరాని కేరిలాయాన్ లిటి శిఖర్వానే కిలేష్ కెరి ఏ లకాత తోల బేర్మాషా యా నాబెరా కరకోల షాపాతాన్ ఉషెంజిన్ అనేదే చలకేకే సపోతాజి పేకానిన్ చలకి లిటి శివసాయిత చిపా కోబ్రా యాజర్హి పేకాత్ ఉ ఇమాబు شششکرین تیدا هاتون کشتن و سی اسکرچی بگرانی پریندار بود اف چالاکی شبو بیرانینا گریلاین لگیری گنی شید بونه پیکات پانزده حزیرانی گریلاین لباشارو که بادی که یه موشی لیتش کراکولا جندرمیان بچکن سویگ و ناوین چالاکی پیکانیم دوی چالاکی دا آگر با آواهی کراکولی کت کلیه کات ایما کرن و چار اسکر و کنتره کاتون کشتن و تو کنترشی پریندار بود شانزده امبولانسان کشتی و بریندان چه کراکولی را کرن گریلاین ده همان روشی ده ریا نافچیا آمد پاسوری و موشی خستبن کنترول آخوه دیسا پانزده حزیرانی گریلاین یه شانستاری لیتشی کری هوپکی یه نافچیا آمد لیجی کو اسکر لیبیجی ببون